ادا سالڻ هڪڙو منٽ ڏي حال احوال ماري اٺانگ جهونپڙيندو ڪيڏي پيو وڃي تڪڙو تڪڙو. ٻلهڻ وڃان ٿو ونهه تي بچول جي ڀيڻ آهي نه مومل ان کي ٻڌو آ ته ونهه ۾ ٿا ويهارن مير نڀاڳي کي ڏني اٿن سو ونهه ۾ شريڪ ٿيڻ ٿو وڃان. ڳالهه ٻڌ سالڻ رنن جي راڳ ۾ تنهنجو ڪهڙو ڪم آ مرد ٿي مرد جي ويندين نه زنده واپس ڪونه ايندين. هاشو بندوق کنيون ويٺو آ. ها. ڀوڳ ته ڪونه ٿو ڪرين. اڙي بابا قرآن مٺي مون صحيح ٿو ٻڌايانء. مار پئسي انهن مان ته ڦاسي آئون مس مس ليمي مان جان ڇٽي آ وري اهو هاشو ڪنڌ ۾ لڳي ويو. بچل کي ته آزاد ئي ڪونه ڪندا. ڳالهه ٻڌ ڀلا ڀت جي ٻاهران وڃي بچل جو مٺڙو آواز ٻڌان سهرا ٻڌان. اتفاق نه هاشو ۾ نڪري پئي ۽ ڀت جي ٻاهران ڏٺئي ٺڪا گولي ٿيندي هڪڙي ڪن کان نڪرندي ٻئي ڪن مان ڌو ٿي ويندي. ها پوء من اڄ پروگرام ڪينسل ڪيان. ٽوٽلي پروگرام ڪينسل ڪر هاڻي هڪڙو ڪم ڪر مردن وارو ڪم ڪر جيئن مان ٿو ڪيان نه گهر ۾ وڃ مکڻي جي مٿان مکڻ جي مٿان ڏنڊو آ گهر کان ڪڍي ته اڙي ڏي گهر تنهنجو تون ائين ٿو لادوا لڳو ٿي جيئن ڌوٻي جا ڪتا نه گهر کان نه گهاٽ کان. ها اهو اڙو ته نه تي وڏا وسيلا هلايا اٿم پر نڀاڳا نڪرن نه ٿا جهڙي منهنجي ڀيڻ تهڙو منهنجو ڀيڻيوو پر يار هيڏي وڃڻ ڏينهن ها ماري ڇڏي هو هي ٿريون بندوقون. ها واپس وڃ واپس وڃ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.